السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 11 کڑی زیر۔ کڑی زیر ہمیشہ حرف کے نیچے آتا ہے، صحیح ہے۔ کڑی زیر کو جو ہے ہمیشہ 3 الف کی مقدار جو ہے کھینچنا چاہیے۔ با زیر بی، با کڑی زیر بی، با کڑی زیر بی، تا کڑی زیر تی، سا کڑی زیر سی، جیم کڑی زیر جی، ح کڑی زیر حی، خا کڑی زیر خی، دال کڑی زیر دی، ذال کڑی زیر ذی، را کڑی زیر ری، زا کڑی زیر زی، سین کڑی زیر سی، شین کڑی زیر شی، صاد کڑی زیر صی، ضاد کڑی زیر